صل علی محمد و آل محمد۔ صلوات پڑھو آل محمد دی بارگاہ۔ تکلیف نہ ہووے تاں ولا وی صلوات پڑھو آل محمد۔ صل علی محمد و آل محمد۔ دعا ہے مولا کائنات تہاݙا اس پاک مقام تے ٹر آیا قبول فرماوے۔ اے ذکر، اے محبت، اے خوش عقیدگی، اے معرفت تہاݙیاں نسلاں دے وچ سفر کرے۔ ہر مجلس دے وچ آہدا رہنا، صلوات عبادات دا جڳ ہے، صلوات عبادات دا سݨہپ ہے۔ مختصر ترین عبادت دا ناں ہے صلوات۔ عبادت مکمل کرو، صلوات پڑھو آل محمد دی بارگاہ۔ صل علی محمد و آل محمد۔ اجازت ہے چند لمحے انہاں دا ذکر کریندے ہیں جنہاں دے ذکر واسطے کائنات کوں ترتیب ݙتا ڳیا ہے۔ مجمع ڈھیر سارا ہے، عبادت اچ گھٹ شامل تھیندے پئے ہیوے۔ اے او مقام ہے جتھاں ذاکر دے نال، خطیب دے نال، شاعر دے نال، واعظ دے نال ٻولݨا ثواب شمار تھیندا ہے۔ ہک منت لاؤ، مجمع پچھاں تے ڈھیر سارا ہے، تساں تھوڑا تھوڑا ایویں اڳاں تے تھی آسو تاکہ پچھلے احباب وی نال عبادت اچ شامل تھی سڳسن۔ ہک ہک قدم تساں اڳاں تے تھی آسو۔ تے کوشش کیتی کرو۔ حیدری۔ بھائی راول دا اے اہتمام یقیناً قبول ہے۔ قبولیت واسطے ہک صلوات پڑھ ݙیو آل محمد دی بارگاہ۔ صل علی محمد و آل محمد۔ کیونکہ شاعر دی حیثیت نال بھائی انہاں تعارف کرایا ہے۔ میں چاہنداں کہ اپݨے وقت دے وچ تہاکوں کوئی شعر ولایت دے سݨا ݙیواں۔ میں جناب دے علاقے دے وچ پہلی دفعہ آیا کھڑوتا ہاں، لیکن میکوں کوئی اجنبیت نہیں، کیونکہ میں ڄاݨدا ہاں جئیں گھر تے جناب عباس دا علم لڳا ہویا ہے، او گھر کوئی غیر دا گھر نہیں، او گھر میݙا اپݨا گھر ہے۔ بسم اللہ۔ سبحان اللہ۔ جی بسم اللہ، مولا تہاکوں سلامت رکھے سئیں۔ ہک مصرع سماعت فرماؤ۔ ابتدا، کیونکہ میں مجلس، بھائی انہاں حکم کیتا ہے، وقت دی کوئی تقسیم ایویں تھئی ہے، میں سمیت پڑھݨ والے ترائے ذاکر ہن۔ اڄ مختصراً میں ایویں پڑھݨا چاہنداں، حصہ فضائل اڄ مکمل کرینا چا، کل کجھ فضائل وی نال پڑھسوں چا تے نال مصائب وی پڑھسوں چا۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا۔ مصرع تاں بڑا سادہ جیہاں ہئی، عام جیہاں مصرع ہئی۔ بھائی راول، اڳلا مجمع عبادت اچ شامل تھیا ہے۔ بھائی وقاص، غضنفر عباس خان، حسنین مجالس دے ایڈمن میݙے سامݨے تشریف فرما ہن۔ مواصلاتی عزاداری دا ہک معتبر ناں۔ مولا زندگی دراز فرماوے اور مولا انہاں دے رزق اچ اضافہ فرماوے۔ ایویں ہی امام حسین علیہ السلام دی ذکر دی ترویج کریندے رہون۔ ابتدا کو، بھائی جان، میں آکھیا انتہا کے بعد دیکھا جائے گا۔ انتہا قافیہ ہے، بعد دیکھا جائے گا ردیف ہے۔ میں ولا پڑھدا ہاں تاکہ ݙوجھے مصرعے تائیں تساں ذہنی طور تے میݙے نال رل آؤ۔ میں آکھیا ابتدا وی ݙیکھݨی ہے تے انتہا وی ݙیکھݨی ہے۔ پوری توجہ، ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاک شفا کے بعد دیکھا جائے گا۔ شاباش۔ آہا ہا ہا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی، عبادت کرو نا۔ ہاں ٻولو بھائی، سارے عبادت شامل تھیوو۔ حیدری۔ میݙی توقع توں وی زیادہ ٻول پئے وے سئیں۔ سبحان اللہ، سائیں قبلہ، ابتدا وی ݙیکھݨی ہے، انتہا وی ݙیکھݨی ہے۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ اور جام پور آلیو، خاکِ شفا ہے کیا؟ میں ݙساوݨا چاہناں جو خاکِ شفا ہے کیا۔ امام حسین علیہ السلام دے قافلے دے وچ ہک طبیب ہے جیندا ناں ہے زہیر ابن قین۔ 2 محرم کوں امام دے قریب آ کھڑوتا ہے، آہدے سرکار تہاکوں پتہ ہے میں معالج ہاں، تے جیڑھی جڑی بوٹیاں ادویات گھروں چا کے ٹرا ہم یا جو ختم تھی ڳئین۔ معصوم فرمائے تے زہیر پریشان کیوں ہے؟ آہدے سرکار اگر تہاݙے قافلے دے وچ کوئی بندہ بیمار تھیا تاں میں اوندا علاج کیویں کریساں؟ جیڑھا بندہ جیندا جاڳدا مجلس وچ ٻیٹھے امتحان گھنݨ واسطے نہیں آیا۔ معصوم فرمائے زہیر پریشان کیوں تھینے؟ میں ٹردا پیاں، میݙے پیراں دی مٹی چیندا، جیکوں جیکوں ݙیندا ویسیں شفا ملدی ویسے۔ آہا ہا ہا ہا، کیا بات ہے بھائی، سبحان اللہ، سبحان اللہ۔ حیدری۔ سبحان اللہ سائیں، سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی، عبادت کرو حیدری۔ اے فیصل آباد، لائل پور پراݨا ناں، اتھاں تھیندا پیا ہے انگریزاں دے زمانے دے وچ گھوڑاں دا میلہ۔ تے ہک نوجوان بڑی عجلت تیزی دے نال گھوڑے تے سوار تھئے تے لارڈ ماؤنٹ بیٹن انگریز دا ناں ہے، او گھوڑاں دا معائنہ پیا کریندا ہئی۔ تے اوں آکھیا، جیلے گھوڑے تے سوار تھئے نا، اوں آکھیا، یا سلطان باہو۔ انگریز دے کناں تئیں دی آواز پہنچی، اوں آکھیا، ایکوں رتی جھنڈی ݙیو۔ رتی جھنڈی دا مطلب ہے جو توں گھوڑا نہ بھڄا سڳدا۔ بھائی غضنفر خان ایں نوجوان کوں سامݨے گھن آئن۔ لارڈ ماؤنٹ بیٹن انگریز پچھے، اوں آکھیا، اے کیندا ناں چائی؟ اوں آکھیا، سرکار ساݙے ڳڑھ مہاراجے جھنگ دے بزرگ ہن سلطان العارفین، میں اپݨے جسم دی حفاظت واسطے تے اپݨے گھوڑے دی برکت واسطے اوندا ناں چائے۔ ہݨ نہ جملہ قبلہ کہیں انگریز دا ہے، نہ کہیں شیعہ سنی دا ہے، انگریز دا جملہ ہے۔ اوں آکھیا، میکوں تیݙے عقیدے نال کوئی سروکار نہیں، لیکن تیکوں اتنا آہداں، اپݨے پیراں دے ناواں کوں حویلیاں تک محدود کرو، جݙاں میدان اچ آیا کرو، علی دا ناں چایا کرو۔ ہائے، ہائے، ہائے۔ شاباش۔ سبحان اللہ۔ جیڑھا بندہ ہݨ ہی نہیں الا سڳا، اللہ ڄاݨے او مجلس دے وچ آیا کیوں ہے۔ سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی، آخر تک عبادت کرو۔ حیدری۔ جی، بسم اللہ سائیں۔ اس آکھے، میں انگریز ہاں، میکوں تیݙے عقیدے نال کوئی سروکار نہیں، لیکن تیکوں اتنا آہداں، اپݨے پیراں دے ناواں کوں حویلیاں تک محدود کرو، جݙاں میدان اچ آیا کرو، علی دا ناں گھدا کرو۔ اس وجہ توں تساں وی علی دا ناں اچا گھدا کرو۔ ابتدا کو، مصرع میں مکمل پیا کرینا، بھائی وقاص حسین، میں آکھے ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ مصرع ہک دفعہ پڑھساں، جیڑھا بندہ سمجھا سمجھا، جیڑھا بندہ نہ سمجھے او سمجھݨ آلے کولوں سمجھ کے ولا سمجھے۔ تاں اوں آہدا پیاں، ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ مسجدوں کو جا رہے ہو کربلا کو چھوڑ کر، ہر عبادت کو ولا کے بعد دیکھا جائے گا۔ شاباش، شاباش، سبحان اللہ، سبحان اللہ۔ سارے ہتھ چاؤ بھائی، عبادت کرو۔ کیا بات ہے بھائی، سبحان اللہ، سبحان اللہ۔ تساں تاں میری توقع توں، بسم اللہ، میری توقع توں وی زیادہ سماعت کریندے پئے ہیوے۔ مولا سلامت رکھے سائیں۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ اور مصرع اے ہی وے، پہلے میں عجلت اچ پڑھے، تیز اچ پڑھے، ہݨ ہولے ہولے پڑھداں۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا۔ آؤ بھائی جان، صلوات پڑھ گھنو بھائی دی آمد تے۔ بھائی غلام عباس خان کندانی صاحب، ذاکری نوجوان، ذاکری دا ہک خوبصورت اضافہ، مولا زندگی دراز فرماوے، سایہ سلامت راہوے۔ اجازت ہے خان صاحب؟ میرا مصرع بھل تے نہیں وے ڳئے؟ جے ممبر ݙیواں چا خان صاحب کوں۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ مسجدوں کو جا رہے ہو کربلا کو چھوڑ کر، ہر عبادت کو ولا کے بعد دیکھا جائے گا۔ اور قبلہ، ہک پاسے ہے جنت، ٻئے پاسے ہے حسین۔ ہݨ فیصلہ تیں کرݨا ہے جو تیں کیڑھے پاسے ونڄݨا ہے۔ اتھائیں میں جملہ آہدا رہنا جو لکھ جنت ہووے، حسین جئیں تاں نہیں نا۔ تیری توجہ ہی کوئی نہیں یار۔ بسم اللہ سئیں۔ ابتدا کو، مصرع مکمل کریندا پیاں۔ ابتدا کو انتہا کے بعد دیکھا جائے گا، خاک کو خاکِ شفا کے بعد دیکھا جائے گا۔ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے، راستے کو رہنما کے بعد دیکھا جائے گا۔ تھوڑے بندے عبادت شامل تھئے ہیوے۔ بسم اللہ۔ حیدری۔ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے۔ تہاݙی کیا بات ہے سئیں، تہاݙی سماعتاں دے کیا کہنے۔ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے، راستے کو رہنما کے۔ میݙے نزدیک شاعری دی تعریف اے ہے جو شعر بندہ روزانہ تخلیق کریندا ہے۔ ورق کالے روزانہ تھیندے ہوسن، لیکن جیکوں شعر آہدن بھائی غلام عباس، او کݙاہیں کݙاہیں تھیندا ہے۔ تے جیڑھا شعر کݙاہیں کݙاہیں تھیندا ہے، جام پور آلیو، تہاݙے جھولیاں تے پہنچاواں۔ پوری کائنات ہک پاسے، صفدر کربلائی دا اے مصرع ہک پاسے۔ ولید دے دربار دے وچ امام کوں آکھا ڳئے جو اساں کربلا دے وچ تہاݙا سب کجھ ختم کر ݙیسوں۔ امام جیڑھی جرات تے حوصلے دے نال جواب ݙتا ہے، مصرعے دی صورت وچ پڑھدا پیاں میں کہ راستہ جنت کا ہے اور رہنما شبیر ہے، راستے کو رہنما کے بعد دیکھا جائے گا۔ گفتگو ناری کی سن کر کہہ دیا شبیر نے، جو بھی ہوگا کربلا کے بعد دیکھا جائے گا۔ جیڑھا بندہ نہیں الا سڳا، وت اوکوں ادب سݨݨ دا ݙا ہی نہیں آندا بھائی غضنفر خان۔ یا علی، یا علی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ جی بسم اللہ سئیں، اس شعر تے ٻول پئے ہیوے۔ میں راضی ہاں سئیں، میݙے آوݨ دا سفر سجایا تھی ڳیا ہے سردار صاحب۔ گفتگو ناری کی سن کر، کیونکہ مسئلہ اے ہے جو قوم کوں حلالی حرامی والی شاعری تے لا ݙتا ہنے۔ ہݨ حلالی حرامی والی شاعری میں نہ میݙے کولوں ہے، نہ میکوں پڑھݨ دا ݙا آندا ہے۔ میں تاں خالصتاً ادب پڑھݨ دا عادی ہاں۔ ٹھیک ہے بھائی، راول محبت دے نال، احترام دے نال سݙا ہے، انہاں ساݙا ہک بڑا محبت پیار دا رشتہ ہے، لیکن میں اپݨے معیار توں تلے نہ آساں۔ تساں اتنا خوبصورت سݨدے ٻیٹھے ہیوے، میݙا دل تھی پیا ہے، میکوں اشارہ ݙیوائے جیلے میݙا وقت ختم تھی، کیونکہ جیلے داد ملدی ہے، شاعر اساں ودھدے ویندے ہیں۔ گفتگو ناری کی سن کر، کل میݙے وقت دا خیال کرائے، کل میں کس وقت پڑھݨا ہے اتھائیں اعلان، تاکہ سارا مجمع جیڑھا ہے نا، ذہنی طور تے تیار تھی کے آوے جو میں اس وقت پڑھݨا ہے۔ گفتگو ناری کی سن کر کہہ دیا شبیر نے، جو بھی ہوگا کربلا کے۔ سرائیکی زبان ہے میرا تعارف۔ تے شہید محسن نقوی اعلی اللہ مقامہ نور اللہ مرقدہ، او فرمیندے ہن جو خدا اپݨے اظہار واسطے عربی زبان کوں چݨے۔ امام حسین علیہ السلام اپݨے ذکر واسطے سرائیکی زبان دا انتخاب کیتا ہے۔ تساں ٻیٹھے ہی کوئی نہیں وے جو میں کیا آکھا ہے۔ امام حسین علیہ السلام، میں آکھا ہے، اپݨے ذکر واسطے سرائیکی زبان دا انتخاب کیتا ہے۔ تے جیڑھی سرائیکی زبان دے وچ روانی ہے، جیڑھی سرائیکی زبان دے وچ چاشنی ہے، او کہیں توں پوشیدہ ہے؟ ہک مصرع پڑھاں، تہاݙا امتحان گھناں چا سرائیکی دا۔ اگر کربلا دی زواری نہ ہوندی۔ ہݨ تاں اپݨی مرضی تے سݨائی وے۔ ہݨ میݙے مطابق کجھ چند مصرعے سݨو چا۔ میں آکھیا اگر ایں نہ تھیندا تاں وت کیا تھیندا؟ سوالیہ نشان ہے۔ میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں آکھیا چلو ولا سݨو، ولا سݨو۔ میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، سارے ٻولو، اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ کائنات دی قیمت دا شعر پیا پڑھدا وے صفدر کربلائی۔ اے سکولاں تے کالجاں دی دیواراں دے اتے بڑے جلی حروف دے نال ہک حدیث رقم تھئی کھڑوتی ہوندی ہے۔ کیڑھی؟ صفائی نصف ایمان ہے۔ ہر شاعر، ہر ادیب، ہر مذہبی سکالر، ذاکر مولوی، بھائی غلام عباس ایں حدیث کوں اپݨی سوچ دے زاویے دے نال ݙٹھا ہے۔ بھائی راول، میں جیویں ݙٹھا ہے نا ایں حدیث کوں، میں پیش پیا کریندا ہاں۔ میں ایں حدیث دے متن مفہوم کوں کیویں سمجھاں؟ میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ کیوں؟ اگر فضہ دے ہتھ ٻہاری نہ ہوندی۔ اللہ اکبر۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بسم اللہ سائیں۔ یا علی، یا علی، یا علی۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی۔ میں کہ صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ کیوں؟ اگر فضہ دے ہتھ۔ یار جامپور آلیو، انصاف تھوارے تے ہے، عقل دی میزان تے میݙا اے مصرع رکھو تے وت انصاف کر کے میکوں ݙسو، کیا اے خیال پہلے سݨا ہویا ہاوے؟ اگر کوئی نہ وے سݨا ہویا تاں وت الایا کیوں نہیں وے، داد کیوں نہیں وے ݙتی؟ میں آکھیا اگر کربلا دی زواری نہ ہوندی، تھوڑے عقیداں دا تھوڑا جیہاں ٻیا امتحان گھناں چا۔ میں آکھیا روشنی، بھائی وقاص تساں حکم کیتا جناب حر دا، تے میݙی شاعری دے وچ جناب حر دا بڑا تذکرہ ہے۔ ہک قطعہ میں پڑھنا چاہنا کہ روشنی روشنی دے کم آئی ہے۔ روشنی روشنی دے کم آئی ہے۔ کیویں کم آئی ہے؟ ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک کم آئی ہے۔ یا علی، یا علی، یا جیڑھے پہنچ ڳئے ہیوے بھائی جان، جیڑھے پہنچ ڳئے ہیوے، ہر بندے نال میں ڳالھ ہی کوئی نہ کریندا کھڑو۔ ٹھیک ہے نا؟ سارے ٻولو بھائی۔ بس ݙو قطعے باقی۔ مزید پنج۔ ہاں، ٹھیک ہے۔ کتنا؟ اچھا، ٹھیک۔ اگر کربلا دی زواری نہ ہوندی، خدا نال کہیں دی وی یاری نہ ہوندی، میں کہ صفائی نصف ایمان ہرگز نہ ہوندی۔ اگر فضہ دے ہتھ ٻہاری نہ ہوندی۔ روشنی روشنی دے کم آئی ہے۔ ݙیوا ٻجھ ڳئے تے رات دھم آئی ہے۔ میں آکھیا حر عبادت دے سر تے نہیں بخشا۔ اے مغالطہ اپݨے ذہن چوں کڈھ چھوڑ۔ میں ببانگے دہل منبر تے پیا آہدا ہاں، حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک۔ ہک ادبی جیہاں جملہ اتھائیں پڑھداں۔ قبلہ اظہر حسن زیدی مرحوم، اعلی اللہ مقامہ، نور اللہ مرقدہ، درجات بلند ہوون۔ اظہر حسن زیدی مرحوم، بھائی غضنفر خان، آہدے ہن بھئی شب عاشور حر دے دل حر کوں آکھا ہے، حر کل کے ارادہ ہے؟ حر آہدے کل حسین دے نال جنگ کریسوں۔ دل آکھے میں اوں کل دی ڳالھ کیتی ہے جیندے بعد کل کوئی نہیں۔ تساں عادی نہیں وے میرا خیال ہے انہاں ڳالھیں تے۔ ہیں سئیں؟ دل آکھے میں اوں کل دی ڳالھ کیتی ہے جیندے بعد کل کوئی نہیں۔ حر آکھے کیا مطلب؟ دل آکھے کل کل نہ کر، کل سے پہلے اپݨی کل سیدھی کر لے۔ ولا سݨو، مصرع حالے مکمل جملہ نہیں تھیا، سطر حالے مکمل نہیں تھئی۔ اوں آکھے کل کل نہ کر، کل سے پہلے اپݨی کل سیدھی کر لے۔ اگر کل سے پہلے تو نے اپݨی کل سیدھی نہ کی تو کل تجھے کل پڑ جائے گی۔ شاباش، جیڑھے بندے پہنچ ڳئے ہیوے بھائی جان، ہر بندے واسطے تاں مجلس ہوندی وی نہیں بھائی راول۔ اوں آکھیا کل کل نہ کر، کل سے پہلے اپݨی کل سیدھی کر لے۔ اگر کل سے پہلے تو نے اپݨی کل سیدھی نہ کی تو کل تجھے کل پڑ جائے گی۔ تاں آہدا پیاں حر عبادت دے سر تے نہیں بخشا، کہیں دے پیراں دی خاک۔ بس کروں جو ݙو مصرعے ٻئے پڑھوں۔ پنج پاک دا صدقہ ہے، غذا کھاندا ودا ہاں۔ تھک پئے ہیوے؟ خان صاحب ہݨ آ ڳئے، زحمت تمام کیتی کھڑوتا ہاں۔ پنج پاک دا صدقہ ہے، غذا کھاندا ودا ہاں۔ بھائی جان، غذا کیڑھی ہے؟ اکسیر ہے تہوں خاک شفا کھاندا ودا ہاں۔ سبحان اللہ۔ پنج پاک دا صدقہ ہے۔ اے میں جو دنیا دے نال ودا لڑدا ہاں، تے بظاہر میݙے ہتھ خالی وی ہن، آخر میݙی کنڈ تے ہتھ کیندا ہے؟ میں زمانے دے نال برسر پیکار ہاں تے جنگ کریندا ودا ہاں، میݙی کنڈ تے ہتھ کیندا ہے؟ جئیں ہستی دا میݙی کنڈ تے ہتھ ہے، میں اوندی شان دا ہک شعر پیا پڑھداں۔ میں آکھیا، پنج پاک دا صدقہ ہے، غذا کھاندا ودا ہاں، اکسیر ہے تہوں خاک شفا کھاندا ودا ہاں۔ صفدر میݙا طوفان وی راہ روک نئیں سڳدے، کیوں؟ عباس دے پرچم دی ہوا کھاندا ودا ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ صفدر میݙا طوفان وی راہ روک نئیں سڳدے۔ ابن حسن النہروی لکھنؤ دے ہک بہت بڑے عالم ہن، بھائی غلام عباس، مصائب دی دنیا دا ہک بڑا نام میݙے سامݨے موجود ہے۔ الہی آمین۔ مولا تہاکوں وی سلامت رکھے۔ ابن حسن النہروی لکھنؤ دے عالم ہن تے جݙاں او خیبر پڑھدے ہن نا، او اے ڳالھ بزرگو ضرور کریندے ہن۔ ہک بھائی غضنفر خان علم لکھا ویندا عین دے نال، عین، لام تے میم۔ ہک علم بھائی راول عسکری صاحب الف دے نال، الف، لام تے میم۔ جیڑھا الف لام میم دے نال علم لکھا ویندا ہے، اوندا لغت وچ معنی ݙکھائے چا، اوندا مطلب بݨدا ہے ݙکھ، رنج۔ تے او آہدے ہن ابن حسن النہروی، وݙے لوگ ہن نا، لفظاں دی ذاکری کریندے ہن۔ او آہدن بھئی جیڑھے بندے رسول کولوں، رسول خدا کولوں علم منگدے کھڑوتے ہن نا، رسول انہاں کوں وی خالی نہیں ولایا۔ فرق اے ہے، علی کوں عین والا علم ݙتا ہے، انہاں کوں الف والا علم ݙتا ہے۔ مجلس ہو نہیں ڳئی، میݙے آوݨ دا مقصد پورا تھی نہیں ڳیا۔ یا علی، یا علی، آہا ہا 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 ہا۔ جی بسم اللہ سے۔ حیدری۔ بس آخری چار سطراں، دعا تے اجازت۔ پنج پاک دا صدقہ ہے، غذا کھاندا ودا ہاں، اکسیر ہے تہوں خاک شفا کھاندا ودا ہاں۔ میں آکھیا صفدر میݙا طوفان وی راہ روک نہیں سڳدے، عباس دے پرچم دی ہوا۔ تہاکوں سرائیکی زبان دی چس چواواں چا۔ علی بغیر مقدر کوں پھیر لڳ ویندن۔ توں سݨ کے چپ کر ڳیا ہیں، ساݙے پاسے پھیر لڳدے نی۔ ہاں، بھلا سݨ، میں آکھیا علی بغیر، علی بغیر، اچھا بسم اللہ سئیں، علی بغیر، بھلا سݨیں، علی بغیر، ہک سرائیکی زبان دا جملہ پیا آہداں، مصرع پیا پڑھداں، علی بغیر مقدر کوں پھیر لڳ ویندن، بہار وچ وی اتھاں پتر کیر۔ پتر کیر خزاں دے موسم کوں آہدے۔ توڑے جو بہار ہووے نا، علی کوں چھوڑݨ دا انجام اے ہے جو خزاں آ ویندی ہے۔ میں ولا پیا پڑھداں، بڑا سادہ تے عام فہم جیہا مصرع ہے بھائی غلام عباس۔ میں آکھیا علی بغیر مقدر کوں پھیر لڳ ویندن، بہار وچ وی اتھاں پتر کیر لڳ ویندن۔ اوئے علی نہ ہووے تاں ٻیریں تے ٻیر نہیں تھیندے، علی جے ہووے تاں ککراں تے ٻیر لڳ ویندن۔ سارے ٻولو نعرۂ حیدری۔ انشاءاللہ زندگی رہ ڳئی۔ ہاں، او کل نہ سݨواؤں جواب۔ کرونا تاں سانجھا ݙکھ ہے نہ سائیں، او کوئی ہک علاقے کیتے تاں مخصوص کوئی نہیں سائیں۔ اچھا، اچھا، ٹھیک ہے، ٹھیک ہے، میں ہݨ تہاݙی ڳالھ سمجھاں۔ چلو، وت کل انتے وی ڳالھ تھی ویسی۔ میں تاں بس کیتی کھڑوتا ہامی۔ بھائی ہݨ حکم کیتا چا، ترائے شعر میں پڑھداں چا، چلو انہاں دے احترام وچ۔ جتنا وݙا دروازہ جام پور آلیو، اتنی وݙی خیرات۔ تے آل محمد دے دروازے توں وݙا دروازہ میکوں ݙکھا، توں جو سݨ کے چپ کر ڳیا ہیں۔ میں آہداں علی دی، علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ یا علی، یا علی، آہا ہا ہا ہا۔ بندے کوں منگݨ دا ݙا آندا ہووے بھائی جان۔ حیدری! بھلا سݨے، میں آکھیا علی دی۔ اے تھوڑا ہک منظر ذہن وچ رکھ بھائی۔ کیڑھی جھا تے کھڑوتا ہے؟ منگݨ دا بندے کوں ݙا آندا ہووے، کیا او توں خالی ول سڳدا ہے؟ تہوں آہدا پیاں، علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے۔ تے شعر پیا پڑھدا ہاں میں علم دی شان دا، اے دل تسلی دے وچ کھڑا ہے، خدا دا جلوہ جے ݙیکھݨا ہے، علم دی تھلی دے وچ کھڑا ہے۔ جیندے عقیدے دے وچ گنجائش ہئی، ہر بندے نال صفدر کربلائی ڳالھ ہی کوئی نہیں کھڑا کریندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی دی ڳلی دے وچ کھڑا ہے، اے دل تسلی دے وچ کھڑا ہے، خدا دا جلوہ۔ پچھلے ٻیٹھے وی اٹھی ڳئے ہیوے۔ خدا دا جلوہ جے ݙیکھݨا ہے، علم دی، تے کوئی کہیں دے کولوں منگے، میں کوئی اعتراض پیا کرینداں، میں تاں اپݨی ڳالھ کریندا پیاں۔ خدا دا جلوہ جے ݙیکھݨا ہے، علم دی تھلی دے وچ کھڑا ہے۔ میں آکھے جہان سارے دا رزق صفدر علی دی تلی دے وچ کھڑا ہے۔ آؤ بسم اللہ۔